عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحون نزق وانزدلهم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم خبرات سمعتي بركت زبلوا وانا حبريتاتات نابيتو مسستعانو اقدموا ملغتي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوانو تكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواق اي ترسعون بريزيدنت أمريكا دونالد جي ترامب إيران نوح إيوان سعيرنا يعينا من ممارت إيبلان بزبل بترقاقامي كقلتوا والاكوات تزنحهم لوم ليتي أبزهابو مقلت إقنا إيران كان فينزويلا كلا لايكونتن برتوع حيلا لوا كبلو تأمينو مالو نفل مأوان إيران حال مخانا كزاربون تسمع مالو كمون مسمن فساو مراح إيران آيات الله مجتابا كاميني بأكال تراخيبهم مزرراب كم زدالي مقلاتهم أزرراب زعبا خوين لهم بتخالي وغن حيلتات إيران مقلتي بمالو حلوة سورة إيران IRGC أبزوت أو مقلتي نإسرائيل أمريكان بعتوبات انكيغلهم بزرزر زسمعكم كخونيم بتخالي وغن آيات الله مجتابا كاميني وانكمو بتمساسال مقلت إزهاب خوينم أو مقلت يوم صلاتنا زدلي وكنهبومينا كوينات انتدعاد اليوم كنواقعومينا سلام تمريتهم كنزتي إنا كبلو أفليت أمالو بزعباز مقلتون زسمعكم كهليوم ناب سومال مسنا مرح دما كبرى سمعتي سومال أب منغو تقاوم تحيلتاتن نايمن قستا أكالات اتتان حالو تخفيتو لهم أوانا ختما مقادشو لعل نايتوخسمك إياراتون يسمع لهم اتخونتات بزملكات زتفلالي أكالات مقلت ناوت إيركبالو كساب مودات حابيركم نتنحم زرزر حابريتاتات هادمتو ناب حابريتاتات كسكركم حابيرنان كتاتلهم بفلمان بريزيدنت أمريكا دونالد جي ترامب نفلما أوان نا إيران قداي آزيو أسكافن زتحلالخن كم زخونا تأمينو مالوم بريزيدنت يونايتد ستيتس دونالد جي ترامب لوم ليتين مرخب تحفاشات أبزهاب ومقلتي نا إيران نيكولر معدن موطأن مس إيران مزتاين نبعلو فتانن ني إيران مقوططار أتقام كم زخونا نيم قاليس أمزركب زلوم اتخونتات بقرب حيلتات أمريكا أب فينزويلا مزكايدو وتهدرا أوبريشن من نتصار كم زي كألن إيران حال مخانان كم فينزويلا كم زي كونتنون أفليت أمريكا بالوم بريزيدنت ترامب أوايت هاوس نغازيت أنياتات أبزهاب وسفح مبرهي كم زبلو انتدأ أخوينو بفلاي أبزحلف ورحتري مرح فينزويلا نيكولاس مادروم أبتحت قيدن معالزة تخايدن أمريكا أوبريشن أبزتوسنو دقائق زتزازمة قليل أوبريشن كم زنبرا بمزخخار نا إيران زهاب تمي إيرانيم نموت أغنى بزحات سومنات آزيم زمناوت ناي تكنولوجي مسارحيتات كم زحاتتن مس إيران موقع خونا مزتاي عابي عقمي زدليو كم زخونانيم قاليت أمزلوم أنا كم نبر بريزيدنت جيمي كارتر كخون أيدليني زبالو بريزيدنت ترامب ممحدار كارتر أب إيران نيجوك الولاو زسعبن بسعرة تزازم سقومت بمزخخار اتجيغا نزي مدقام لعولت نقاقاتات تملأ ممرحي حيزوم يخدو كم زلوون قاليت أمالوم بريزيدنت ترامب بمقصال زرقاق لكم نقرد أنتهاليو إيران دخمتا أيكونتن إيران فينزويلا أيكونتن كبليوم أفليت أمزلوم مس إيران ناينيكولير مدباتا نمقداب أبزخ السممع نمبزعها كم زغربو بترقاقامي كقلتو زنحو بريزيدنت أمريكا دونالد جي ترامب حجقنا اتزهاب تيمي إيراني منموتا مسممع قد نايكونن مبالوم أب محبر السب علم عبي أغالبو زسحابا مدر أنكوين لهم بريزيدنت ترامب بموساخ اتي إيرانيم حجي كوسدو يخقلي كوسدو انت دا عدلي دو كبلن زغقل والا حد حيليلن قندما ازن مقبار حجي من مخنيات يابلين بزبليم قاليت أمزلوم اتي إيرانيم أب أزيو عمي أبوتا زتقبر كم زخوانة زغلت وترامب واشنطن نتو بوتاتات بخاميرات عزبون تقوط أطرون كم زلانون تزاريبو مالوم بتخالي وغن بريزيدنت ترامب مثل علوي مرح إيران آيات الله مجتابا كاميني كهلوهم زخل كأسأل ركبن تبرهم كرخبو أيدليني قندما كنرخب قدنيو نعاي عابي كبريو مسؤو مرخابي تحر مبالم أبسم معتبس إحنا مرخابنا زي ترفيو آيات الله بأكال رخيبة بزعب قأسأل خونتات كزراربو يدلي كبلو تسمع مالهم ازي كم زيلون دهالوا مرحي حلوة سورة إيران زخونو آيات الله سيد مجتابا كاميني نا إيران سألاتي مسعودقات حيلتاتنا مقطام أبيم سعرات مستشممو حجي ندحريت بمهدام هايبريد زخوان خوينات نمخفات تساقاقيرو مالو كبلو تزاريبو مالو آتولا مجتابا كاميني نزي زبالو اسلاماويت ريبابليك إيران زت أياشو إمام هميني كابز عالم بمو زتفليلام مبساسا شوعتن عامت زخري آمل كيتوم أبزهابو مقلتيو
ኣያቶላ ሙጅተባ ካሚኒ ኣብ መልእኽቶም ፍጹም ምስጋድ ዝበሃል ነገር የለን ጸላእትና ዝደልይዎ ክንህቦም ቅርባትና ኩናት እንተደኣደልዮም ክሳብ መወዳእታ ክንዋግኦም ኢና ዘተ እንተመሪፆም ክንዘራረብ ኢና ክብሉ ኣፍሊጦም ኣለዉ ናብ ጉዳይ ሊባኖስ ምስ እናምርሕ ድማ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ጉዳይ ሊባኖስ ለውጥታት ይረኣዩ ኣለዉ ዝበሉ ኮይኖም ሓለዋ ሰውራ ኢራን ግና ምስ እስራኤል ዝካየድ ዝኾነ ይኹን ክፋል ምቁራዝ ተኽሲ ብዕቱብ ኮኒንዋ ኣሎ ክብሉ ገሊፆም ኣለዉ ትራምፕ ኣብ ዋይት ሃውስ ንጋዜጠኛታት እንትዛረቡ ሊባኖስ ንነዊሕ ዓመታት መጥቃዕታት ክወርዳ ጸኒሑ ኩሉ ግዜ ከም ግዳይ ክትረአ ጸኒሓ ሕጂ ሰላም ተትረክብ ደስ ይብለኒ ክብሉ ገሊፆም ኣለዉ ምስ ቀደማ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁን ምስ ሂዝቦላህን ብዛዕባ ኩነታት ከም ዝተዘራረቡ ዝገለጹ ትራምፕ ጽቡቕ ምምሕያሻት ዝረአ ዘሎ ይመስልኒ ብምባል ተስፎኦም ገሊፆም ይርከባሉ ይኹን እምበር ጸብጻባት ፕረስ ቲቪ ከም ዘርእዮም ሰራዊት ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ዘውፅኦ ሓያለ መግለጺ ከም ዝበሎም እስራኤል ኣብ ሊባኖስ ዝተካየዶ መጥቃዕቲ ብህፁፅ ደው ንኽተብል ብምሕታት ንኹሎም ግንባራት ዘይሓወሰ ዝኾነ ይኹን ምቁራዝ ተኽሲ ከም ዘይቀበል እዩ ኣፍሊጡ ዘሎ ኣብ ሊባኖስ ሰላም ከይሰፈነ ኣሜሪካ ኮነት እስራኤል ድርድር ከይተሓስቦ ክብል እውን ኣተሓሳሲቦሎም ኣብቲ መግለጺኡ ብምውሳኽ እስራኤል ኣብ ደቡባዊ ሊባኖስ ገማግም ቤይሩትን እተካይዶ ዘላ መጥቃዕታት ብምቋም ጸላኢ ብህፁፅ መጥቃዕቱ ደው ኣቢሉ ካብ ዝተቆጻጸሮም ናይ ሊባኖስ ግዛኣታት ለቒቡ ናብ ዓለም ለኻዊ ደባቱ ክምለስን ናይ ሊባኖስ ግዛኣታዊ ሓድነትን ክኽበር ኣለዎ ክብል እውን ኣተሓሳሲቡሎም IRGC ኣብ መግለጺኡ ንመንግስቲ እስራኤል ብዕቱብ ዝኾነ ንኾይኑ ዩናይትድ ስቴትስ ብዛዕባ መንግስቲ እስራኤል እተቦ ሸፈነታትን መኸወሊታትን መወዳእታ ዘይብሉ ወታደራውን ዲፕሎማስያውን ድጋፍን ብዕቱብ ንኹንን ክብል እውን ኣተሓሳሲቡሎም ብተወሳኺ ብመንጎኝነት ኣሜሪካ ዝካየድ ድርድር እስራኤልን ሊባኖስን እውን ነጺግዎሎም ምስ ብዝተኣሳሰር ኣብ ፈለማ ናይ ዝቕንም ኢራንን እስራኤል ቀጥታ መጠንቀቕታን ግዜ ገደብን ሂባ ከም ዝነበረት እውን ተጸብጺብሎም እቲ መጠንቀቕታ እስራኤል ኣብ ቤይሩት ደሄሪ ኣብ ዝተባሃለ መንደር ዓሊማቶ ዝነበረት ደብዳብ ቦምባ እንተደኣ ፈጺማ ኢራን ምስ ዋሽንግተን ዘለዋ ስምምዕ ምቁራዝ ተኽሲ ብምፍራስ ብቐጥታ ናብ ኩናት ከም ዝኣትዋ ዘጠንቅቕ ነይሩ እዚ ናይ ኢራን ከቢድ መጠንቀቕታ ፕሬዚዳንት ትራምፕ ንቀደማ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ቁጣዕን ጸርፍን ዝተሓወሶም ናይ ቴሌፎን ጻውዒት ንኽገብሩን ነቲ መጥቃዕቲ ንኸቋርጹ ከም ዘገደዶም ድማ ተገሊጹ ይርከባሉ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ድማ ኣብ ሃገረ ሶማል ኣብ ዋና ከተማ ሞቃዲሾ ኣብ መንጎ ወታደራዊ መንግስትን ተቃወምቲ ሓይልታትን ናይ ተኹሲ ምቅያር ከም ዝቐጸለ ተሰሚዒሎም ኣብ ዋና ከተማ ሶማል ሞቃዲሾ ኣብ መንጎ ወታደራት መንግስትን ተቃወምቲ ዕጡቃትን ብሰንኪ ምድንጓያት ምርጫ ዝተፈጠረ ወጥሪ ተጋዲዱ ናይ ተኹሲ ምቅያር ከም ዝተኻየደ ተጸብጺብሎም ፕሬዚዳንት መሐመድ ሼክ መሐሙድ ናይ ስልጣን ዘመኖም ዋላ እኳ ተብቅዕን ንሓደ ዓመት ተናዊሒሎም ነይሩ ተቃወምቲ እቲ ናይ ስልጣን ግዜ ምንውሑ ሕገ መንግስታዊ ብዝብል ብምጽዋዕ ትማል ሐሙስ ናይ ተቃውሞ ሰልፊ ከም ዝጸውዒ ተገሊጹ ዘሎ ኣብ ቀንዲ ቦታታት እታ ከተማን ዝተፈላለዩ ከባቢታትን ካብቲ ማለት ሒዙ ከቢድ ናይ ተኹሲ ድምፂ ዝተሰምዐ ኮይኑ ነበርቲ ድማ ሎም ለይቲ ቀጺሉ ከም ዝሓደረዮም ተዛሪቦም ዘለዉ ፖሊስ ኣብ ዝተወሰኑ ከባቢታት ናይ ሞርታር መጥቃዕትታት ኣብ ልዕሊ ዝፈጸሙን ብዝለዓለ ኩነታት ኣብ ዝተዓጠቑ ዕጡቃት ጉጅለታትን ሰፊሕ ናይ ጸጥታ ወፍሪ የካየድ ከም ዘሎ ገሊጹ ይርከባሉ ናይቶም ፕሬዚዳንት ዘመነ ስልጣን ምብቁዕ ሲዒቡ መንግስቲ ፌደራልን ተቃወምትን ዘተታት ዋላ እኳ ተጀመሩ ውጽኢታዊ ግን ኣይኮነን ፕሬዚዳንት መሐመድ ሶማል ናብ ዲሞክራሲያዊ ምርጫ ንምምራሕ ብዝብል መራሕቲ ዓሌትን ወከልቶም ካብ ዝመርጹሉ ስርዓት ፕሬዚዳንታዊ ምርጫ ምክያድ ናብ ዝኽእሉሉ ስርዓት ንምቅያር ጻዕርታት እናካየድዮም ዝርከቡ ሶማል ሓደ ሰብ ሓደ ድምፂ ብዝብል ምርጫ ዘካየደት ኣብ 1969 ኮይኑ ብድሕሪኡ ኣብ ዘለው 30 ዓመታት ኣብ ኩናት ሕድሕድ ተሸሚማ መጽንሓ ይፍለጥ ነበር ቀደማ ሚኒስትር ሐሰን ዓሊ ካሂሪ ትማል ሐሙስ ንዘካየድዎ ሰላማዊ ናይ ተቃውሞ ሰልፊ ምስ ካልኦት ብምዃን ምድላዋት ኣብ ዘካየድሉ እዋን ናይ መንግስቲ ወታደራት መጥቃዕቲ ከም ዘውረድሎም እዮም ተዛሪቦም ዘለዉ በዚ ምኽንያት ንዝወረደ ጉድኣትን ዕንወትን ተሓታቲ ናይ ስልጣን ዘመኖም ዘብቅዑ ፕሬዚዳንት እዮም ክብሉ እውን ገሊፆም ኣለዉ ክሳብ ሕጂ በቲ ተኹሲ ምቅያር ክንደይ ዝኣኽሉ ሰባት ከም ዝተጎድኡ ዝተገለጸ ነገር ዘየለ ኮይኑ ፕሬዚዳንት ሶማል እውን ምንም ዓይነት ርእይቶ ኣይሃቡን እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ኣብ መቃዲሾ ዝውሰድ ዘሎ ስጉምታት ኣብ መጻኢ ሶማል ሰዓበን ክህልዎ ከም ዝኽእል ኣሜሪካ ጠንቂቓላ ኣብ መቃዲሾ ዝርከብ ኤምባሲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ርእሰ ከተማ ሶማል እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዓመፅ ስክፍትኡ ብምግላጽ ኣብ ዝቕጽሉ መዓልታት ዝውሰዱ ውሳነታት ኣብ ምርግጋእን ሓድነትን እታ ሃገር ዓብዪ ጽልዋ ክህልዎም ከም ዝኽእል እዩ ኣጠንቂቑ ዝርከብ ዘሎ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም